أبزان نبر العالم لعل ورقي ألماز بلاتينيومن زخبر واغاز اللوو نگرگن كل سب بمعرض توهابو انتاي مسلكا بلسخا جزان تخوينو لكيخا سلام تايرسعخن كميل لخم كبرات خطتلتي ناي دمس حلنا چانل نلومي حيزلكم قريبا زلخو مدب ازيو اقداسن هيوتكم نختلوطو زحجز كوينو بزعبا صقاتات نسنتن كغاطمو زخول فتناتاتن زدهبي كسام موداتا مساين ختصلحو اناتمنخو سناي مكتتال كبرات تخاتاتلتي قدمي صقاتات نسنت مغلاصي بزعبا نسنت ገለክብል ንእስነት ወድሰብ أو هيوت زمانو نخلعي جزء تمنيو كرخبو زي خلن زي ملسن ورقاوي نايعد مكلليو نزي وصان اوان بقبو امتقام مالت ناي قصالي هيوتكا ممعرراين انفت مقماتن انتخون اتهم نزي صقا زتقوملي ازيوم وحدات سواتيوم قصرهم زي النعق مناسي نزي كبر عدمهم بوازا فزازا زحلفن زباخونن انتاينتو كاب زي مردايو الماز ورقي كالوت مقدناتن بقليلو كل سب كرخوم زي خلو او العلم مخانم سحرن دخامن زحاتو يوم او كل جزا كركبو زي خلون قلا وسنات صعرامات سبات زوننوم مقدنات يوم اتيلوم معانتي زنقركا هيابقن عدمه صوتا هايمانوت زرقي درجة تمرتن كيف ليه نخلو بمعر استوهابيو عدمان سنة حدا جزان تحاليفو تمليسكا كترخو مفتان مالت بحدا ايدكا بتغع مالتيو تاحزي نزا فيديو كفيتكا اتريالا زلخا اوان بعلا عدما مخانا كتفلت عليكا قال سبات كل شع أو أنقول كوفيلهم ننبعلهم إن تدهاهولو صنيحهم نمنتاي كومو تقورو تواهيلهم انت حتتو قزي محلف يولخا ازس اي حزنندو معالتن كلبن كيصوع خيوم يموصو كبهال سمع خادو تفلت نساتهم تزاوتو اي تزاوتو قزي بعلو زخيدن زحلفن يو ازوم مناسي زي تردقو نقر انتهالو قزان تحلف عدموامون حابيرو كمزوسخ اي فلطو نمبر بالحين تزهلو مس محازنو نيرم كمزي كبل انتلخو جن مناسي كزنابعو يولو من ويون محبراوي هيوت ايد ليومن مالتي يكونن كل كزا زي كونس اب زي ملئه اب كبابيخا مزنبرو سبات تأخاخيب كامسوات ببروغرام انتخوينو هيوت كان جزي خان زغودا يكونن اكواداس بوزحات زي تفلطوم نغرات نختم مهار نساتمون بتمساسالي كاباخا حسابات شير نخغبرو برز خفتيو ازي دما ابقصالي هيوتكا جنا كاب نسنتكا جميركا كميغيركا مسبات كمتردادان حبيركا كمتنبرن كلت نختم عبل يتقميو مسبات كي تحاوسو نبينهم ابغزات عاطيوم زعاوي مناسي غداتن ربحان كم زلوو مصنعتات يعبرو اتربحو حما عملن لمدن زلوو مسبات او كبابيوم انتهاليوم نخيم هرو من سبنهم نخيب بلاشونيو إذا مالت ركوهم مس اوالات سدرابيتن قلا وسنات ازمادن تراح توسينو ناي چوانت بهرون خلابسو ناي وعلو قدا كهلوي غليو بتمرتهم نفعات بصوايومون مسغونات زنبرو سبات او كبابيوم بزلو سدنت بزلوهم سبات صلوا حديروم زورد سبئنا ونينوم زتبلاشو مهلاوم نزي كبلو زصنحو حساب يراغدو ايو اتي غوداتو دما مناسي كاب سب تقليلوم انتعاويو ناي مرددا كلت كهلوم سلازي يخل دحر غزا بزتفلالي غدايات مالت بسراح وي حدار مخنيات كاب سدرهم تفليوم
ናብ ማሕበረሰብ ኣብ ዝጽንበሩሉ እዋን ኣዝዮም ክጽገሙን ኢሉ እውን ናብ ግጭት ኣምሪሖም ስምዒቶም ተጎዲኡ ናብ ዝኸበደ ኣእምራዊ ጭንቀት ዝጋለጹሉ ዕድል ሰፊሕ እዩ። ካብዚ ትመሃሮ ነገር እንተሃለወ ኣብ ከባቢኻ ዘለዉ ሰባት ንስብእናኻ ጽልዋ ከም ዘለዎም እዩ። ጸጋታት ንእስነት ኣዝዮም ብዙሓት እኳ እንተኾኑ እቶም ቀንዲ ግን እዞም ሕዚ ዝገልጸልካ እዮም። እቲ ቀዳማይ ተዓጻጺፍካ ክትሰርሕ ዘኽእል ጉልበት ምህላው እዩ። ንእስነት ኣብ ዝኾነ ይኹን ኣጸጋሚ ኩነታት ተጻዊርካ ናይ ምስራሕ ዓቕሚ ይፈጥር እዩ። ኣብ እዋን ንእስነት ትኩስ ሓይሊ ስለ ዝህልወካ መጻኢ ህይወትካ ብሩህ ንክኸውን ይሕግዘካ እዩ። ሰባት ዕድመኦም እናደፍአ ብዝኸደ ቁጽሪ ኣካላዊ ስነልቦናውን ኣእምራውን ዓቕሞም እናቐነሰን ከምኡውን ቅድሚ ሕዚ ኣጋጢምዎም ዘይፈልጥ ናይ ጥዕና ጸገምን ተደራራቢ ሕማማት ናይ ምፍጣር ዕድል እናሰፍሐ ይኸይድ እዩ። እቲ ካልእ ድማ ኣብ ግዜ ንእስነት ዝህልወካ ትኹረትን ምስ ዓበኻን ሰፊሕ ፍልሊ ኣለዎ። ዕድመኻ እናወሰኸ እንትኸይድ ትኹረትካ ከም ናይ መጀመርያ ኣይኸውንን። ብንእሽተይካ ዘጥረኻዮ ሃብቲ ደሓር ምስ ኣረግካ ቀሲንካ ትጥቀመሉ ኮይኑ ካብ ኢድ ሰብ ከይትጽበን ዓርስኻ ክትክእልን ይሕግዝ። እቲ ካልኣይ ጸጋ ንእስነት ድማ ብቕልጡፍ ናይ ምምሃር ክእለት እዩ። ኣብ ዕድመ ንእስነትካ ኣብ ከባቢኻ ንዝረኣኻዮን ንዝሰማዕኻዮን ንህይወትካ ዝጠቅም ሓሳብን ተመክሮን ብዝለዓለ ቅልጣፈ ናይ ምቕባል ዓቕምኻ ኣዝዩ ልዑል እዩ። ዘለኻሉ ኩነታት ገምጊምካ ምስ ካልኦት መርኣያ ክኾንካ ዝኽእሉ ሰባት ብምንጽጻር ተመክሮ ወሲድካ መንገድኻ ተመዓራርየሉ ግዜ እዩ። ትምህርቲ ክብል እንተለኹ ክእለት ህይወትን መደበኛን ዘካተተ እዩ። ኣብ ከባቢኻ ብዕድመኦም ዝደፍኡ ኮይኖም ሽሞም ኣጽርዮም ዘይጽሕፉን በጻብዕቶም ዝፍርሙን ኣጋጢሞም ዶ ይፈልጥ? እዚኦም ንምንታይ ከምኡ ኮይኖም ኢልካ ክትሓቶም እንተለኻ ብቆልዓይ ዘምህረንስ ኢነ ይብልኻ። ስለዚ እዚ ናይ ዕድመ ክልል ፍልጠትን ኣተሓሳስባን ትመሃረሉ እዩ። ንእስነት ዝደለኻዮ ሞያ ክእለትን ካልኦትን ንኽተጥሪ ካብ ካልእ እዋን ብዝሓሸ መገዲ ዕድል ትረኽበሉ እዩ። ንእስነት ብምኽንያት ናይ ሰብነት ሆርሞናት ምምዕባል እጹጽ ምዃን ቀልጢፍካ ምንዳድን ካልኦት ናይ ባህር ለውጥታትን ዝንጸባረቐሉ ግዜ እዩ። ምስዚ ተኣሳሲሩ ንዘጋጥሙኻ ጸገማት ብጉልበት ክትፈትሕ ምድላይ ዝመጽእ ኮይኑ ድሕሪኡ ከጋጥመካ ዝኽእል ሳዕብየን ብውነ ዘይምግንዛብ ክህሉ ይኽእል እዩ። እቲ ዝለዓለ ጥንቃቐ ዘድልዮ ነገር መናእሰይ ጾታዊ ስምዒቶም ኣዝዩ ስለ ዝውስኽ ምስቲ ቅድም ኢለ ዝገለጽክዎ ናይ ምህጻጽ ጠባይ ስለ ዝህሉ ንግዚያዊ ደስታ ክብሉ ንሓንሳብን ንሓዋሩን ተናሲሕኻ ዘይምለስ መድሓኒት ዘይተረኸበሉ ሕማም ዝሳጥሑሉ ዕድል ሰፊሕ እዩ። ኣስተውዒልያ ዝስጉምስ ነዊሕ ርሕቐት ይጓዓዝ ከም ዝበሃል ቅድሚ ምውሳንካ ነቲ ነገር ክልተ ግዜ ሕሰበሉ። ምኽንያቱ ድማ ንመጻኢ ህይወትካ ናብ ጸልማት ዘእቱ ክኸውን ስለ ዝኽእል እዩ። ኣብ እዋን ንእስነትካ ጉልበትካ ንስራሕ እምበር ንዘየድሊ ጎንፅን ባእስን ኣይተውዕሎ። ኣብ መወዳእታ ክብሎ ዝደሊ ነገር እንተሃለወ ንእስነት ከም መዘናግዕን ላይፍ መርአይን ዕድመ መሲልኩም እቲ ጽባሕ ተናሲሕኩም ተመሊስኩም ክትረኽብዎ ዘይትኽእሉ ዕድመኹም ብዋዛ ፈዛዛ ኣብ ዘይረብሕ ተሕልፍዎ እንተሃሊኹም ካብዛ ቪድዮ ትምህርቲ ወሲድኩም ካብ ሕዚኹም ጀሚርኩም ግዜን ስራሕን ከይነዓቕኩም ደኺሙኒ ከይበልኩም ለይትን ቀትርን ሰሪሕኩም ህይወትኩም ንኽትልውጡን ነቶም ተጸጊሞም ዘዕበይኹም ወለዲ ንኽትኩሕሱን ይላቦ። እምበኣርከስ ክቡራት ተኸታተልቲ ናይ ድምፂ ሕልና ቻናል ንሎሚ ዝበልክዎ መደብ ነዚ ክትከታተልዎ ጽናዕኹም ይመስል ነይሩ። ነዛ ቻናል ሓደሽቲ ዝኾንኩም ሰባት ድማ ሰብስክራይብ፣ ላይክ እና ሼር ብምግባር ኩሉ ግዜ ብዝለቆም ቁም ነገር ሓዘል ቪድዮታት ተማሂርኩም ህይወትኩም ንኽትልውጡ ተስፋ ገበር። ክሳብ መወዳእታ ስለ ዝተኸታተልኩምኒ ድማ ኣዝየ መስግን። ሰላም።